ہسٹری میکر بلوچی۔ اگاں پیریں ماتے ہمے چکے مثال پہ گھر کم کہ کوانتریں مردمے گوشاں کہ اگاں بلے نوکیں کس لیلو لیلو نہ کن، نو گوانزگ جند نہیں۔ ہم جیسے منی استاد، ما استاد وتی لیکت کہ من ترا گوں گل محمد وفا منی استاد شاعری ہے کہ ما ہمود چہ دلبڈی زرتا۔ بلے کجا گل محمد شاعری و کجا منی شاعری، ما یہ وڑی یک مصرع لکھت کو نہ کتا۔ ما وتی تیوگیں شاعر چار، من ترا گل محمد، گل محمد وفا ءِ وڑی یک مصرعے من تنیگا لکھت کو نہ۔ ما انتہا پسند دیو۔ ما انتہا پسندی ہے صاحب۔ اے میں آؤ، انتہا پسند۔ بلے یار، ما ایش ادبی مردم، میں ادبی مردم توکا تنگ نظری سک، سک بازیں یار، مردم مگوشی سائنس زمانگیں۔ عقل ہوں، ہوش ہوں مردمانی گیشتریں، تعلیم و علم ہوں گیشتریں۔ بلے بے ناتفاقی ءَ بچار، ما ہمے تعلیم یافتہ مردم یکے دومی ءَ مارا بودشت نی۔ اے چیا ما وتی حقدار بے حال کتگاں۔ ما وتی میار جلی، وتی دوستی، وتی مہمانداری، شتر شتر چیز دوستی ہیں۔ انسان دل توکا دوستی جنے گار نہ بیت۔ شاید، شاید ہی، ہی تو۔ مارا گم گار مردمانی۔ واہ، واہ۔ شادہی عید مردگانی انت، مارا گم گار مردمانی انت۔ ہسٹری میکر بلوچی۔ ہاں، بلے نوکیں پدریچ کہ استے شہری زندگی گوازینگا، تئی خیالا صفت ہما وڑا برجائیں، لیلو ہما وڑا برجائیں؟ نہ، اے گپ تو راست گوشے، برجا نہ۔ اچھا، تو کہ باسکوپ ءِ گپ جت، اگاں اے من سرپد بی کہ اگاں اے پکچرائز کنگ بہ باں، فلم ایشانی سرا جوڑ کنگ بہ بی، کسانیں چکانی کرا رواں، سر بنت تو بلکیں گوشدار۔ وہدے ایشانی سرا کہ کار بوگا نہ انت، تو آؤکیں لہتے سال ءَ پد تو ایشانی مطلب چون گندے ایشانا؟ تئی ہیال ءَ پشت کپاں؟ اگاں ما کوہنیں اگاں پشت کپاں، بلے نوک کہ یکیں دیما نہ لکھگا ایں، مثلا لکھت کو نہ کن، مثلا رجحان آ نیمگا نہ، ہن بچار ہن یک ایشی کہ ہن دنیا ضرورت پد میں بدلتگاں۔ چی گوشے؟ ہاں۔ اگاں پیریں ماتے ہن چکے مثال پہ گھر کم کہ کوانتریں مردمے گوشاں کہ اگاں بلے نوکیں کس لیلو لیلو نہ کن، نو گوانزگ جند نہیں۔ ابھی، ابھی گوشی کہاں ترا نا؟ ہاں۔ اے گڑا لازم ہے، بلے بعد ادب توکا چیز منی ہیالا گار نہ با ادب توکا، اے میں ادب توکا ہستی، میں ادب مڈی و گنج تو پر امیدیں مردمے اصلا انجم، تو اے گپا جنگا ہے، مطلب تئی توکا ایک امیدے زندگی ہے۔ ما و نزاناں کہ چونی ءَ تو یک چوشیں پر امیدیں مردمے و یک مردمے ءِ گپ ءِ سرا وتی سے ڈائری سوچیت و تباہ کت۔ ما نزاناں کہ آ کجام وڑیں کیفیتے بوتا و چے دلپروشی بوتا تئی سرا۔ تو آزمانک ہم نبشتہ کتا؟ ما آزمانک نبشتہ کتا، من سک شوق آزمانک نبشتہ، ما واجہ پیش داشتگاں صبا صاحبہ و شہید ءَ وتی ما پیش داشتگاں، یکے من اصلاح کو داتی، بلے ہمشانی توکا من چاپ نہ رس پیسرا شو۔ سوت۔ ہاں، ہمدا چیز منی گونا نبی انو لکھگا آ چیز آزمانک جی ہاں۔ شاعری لکھگا، اے زمانگا تو انوگیں وہدا لکھگا؟ جی ہاں، انو ما لکھگا۔ انو مارا وتی نوکتریں چیزے کہ تو نبشتہ کتا، مارا اش بکنا۔ کیا بالکل تازہ ہے؟ سک تازہ ہے۔ شادہی عید و مردگانی انت۔ شاید، شادہی عید مردگانی۔ مارا گم گار مردمانی انت۔ واہ، واہ۔ شادہی عید مردگانی انت، مارا گم گار مردمانی انت۔ بانک ءِ نیکیں پگر ءِ وارث ما۔ بانک ءِ پگر ءِ نیکیں وارث ما۔ بانک ءِ نیکیں پگر ءِ وارث ما۔ ہاں۔ پمنا مرک زندگانی انت۔ واہ، واہ، واہ۔ پمنا مرک زندگانی انت۔ تو دل ءَ تپاس اے وتی جسکاں، مارا پرچا چو بدگمانی انت۔ واہ، واہ۔ تو دل ءَ ٹپاس اے وتی جسکاں، مارا پرچا چو بدگمانی انت۔ ہاں۔ آپ یک پٹی دیدگانی انت۔ آپ یک پٹی دیدگانی انت، ہر کسی زانت و زانگانی انت۔ واہ۔ ہر کسی زانت و زانگانی انت۔ من نثار شے آں پہ وتی ڈیہا۔ من نثار شے آں پہ وتی۔ پہ وتی ڈیہا۔ گلزمین دریں، گلزمین مثل دریں ہانی انت۔ گلزمین مثل دریں ہانی انت۔ واہ، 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 واہ۔ مارا گمگاریں مردمانی۔ مردمانی۔ اچھا، اچھا، تئی حالا کہ استیں مئے کرا اے نوکیں زمانگا ورنا آگاں شاعری کنگا، شاعری مطلب جتا جتا استاد شاعری بوگا۔ جتا جتا مکتب فکرا گوں آنی سیادی استیں۔ تئی ہیالا شاعری چون بوگ لوٹی؟ آئی ابلاغ چون بوگ لوٹی؟ آئی رسانک چون بوگ لوٹی؟ آئی توکا ابہام بوگ لوٹی؟ یا بالکل سادگی بوگ لوٹی؟ تو کجام فکرے من؟ حساب جان، اے ہر یک کہ بچار، ہر یک کہ مثلاً وتی خیالاتانی، وتی احساساتانی مردم ہما چیز لکھی۔ اے دے یک کڈن کنگ، تو منا چو کڈن کنگ کہ تو اے وڑ بلک نہ بی۔ اگاں تو منا کڈن کو تو وتی چیا نہ لکھے آ چیزا۔ اچھا، اچھا، نہیں۔ اینو ہر کہ وتی زانگ انت، وتی احساس انت، تو ہر چی کہ تو احساس کنے، تو مارے، مثلاً تو ہما لکھ کنے، و منی ہیالا اے یک استاد وتی شاگرد بھی اے چیزا گوشت کنہ کہ شاعری تو کہ تو اے وڑ بلک، آئی وڑ لکھت کنہ کا۔ انو جیسے منی استاد، ما وہ استاد وتی لیکت کہ ما ترا گوں گل محمد وفا منی استاد شاعری ہے کہ ما ہمود چہ دلبڈی زرتا۔ بلے کجا گل محمد شاعری و کجا منی شاعری، ما یہ وڑی یک مصرع لکھت کو نہ کتا۔ ما وتی تیوگیں شاعر چارم ترا گل محمد، گل محمد وفا وڑی یک مصرع ما تنیگا لکھت کو نہ کتا۔ مطلب اش کہ ادب تو کہ شاعری انچو بوگ لوٹی کہ تئی درشان ہے، اندر درشان ہے۔ آ درشان وھدے کہ درشانگ بی، آ گران بی یا سلیس و سادہ بی یا سہل بی، آ گوں آئی کار نداری، آ وتی درشان ءَ کنگا ہے، شاعر وتی درشان ءَ بالکل، ہاں، جی۔ آ وتی کتارسس ءَ کنگا ہے، آ وتی پہر شادی ءَ کنگا ہے۔ نثار، ما مطلب باز کم گندے کہ تو ادبی دیوان ءَ باز، ما ترا باز کم دیستا، لبزانکی دیوان ءَ باز۔ ایشی سوب چی؟ ما انتہا پسند دیو۔ ما انتہا پسندی ہے سوب؟ اے میں ہو، انتہا پسندی ہے۔ حالانکہ چو بچہ من مردم سک دوست بی سک۔ او وتی قوم مردم من سک انچو دوست بی، من گوشی ہر یک کہ من چوک بزاں۔ منی برات ہیں، منی چوک ہیں۔ بلے یار، ما ایش ادبی مردم، مئے ادبی مردم توکا تنگ نظری سک، سک باز ہیں یار۔ مردم مہ گوشی اے گپاں باز دیما، اے وڑیں گپاں، اے وڑ جاگہ دیما میاری۔ نہ، اے گپ بوگ لوٹاں۔ اے گپ اے واسطہ بوگ لوٹاں کہ تاکہ مئے نوکیں پدریچ کہ اے بادا واناں درکا آ اے رویانی آماچ مہ باں۔ اگاں تو اے گپ ضرور ترا یک جاگہے ءَ تو دیستا، لبزانکی سینئریں مردمی ءِ ہما رویہ تو دیستا تو اے گپ ءَ جنگا ئے۔ وسروا تو گپ ءَ نہ جنگا ئے نا۔ تئی سرا گوستا تو اے گپ ءَ جنگا ئے۔ بالکل راست گوشے۔ مطلب اے تنگ نظری ءِ مطلب سوب چی ایں؟ یا تو ایش ایں کہ مامانگی وتی مطلب، وتی مزن کنگی کہ منا چہ درستا جہلیں مردم کستراں یا نزاناں؟ بلوچ بدبختی ہمشی۔ من مطلب گیشتر زاناں؟ من گیشتر زاناں، ہر یک چہ من کمتریں کس نہ من تو، باید من تو برابر بہ باں۔ من تو ہچ وڑ چہ یکی دومی شرتر باید مہ بیں۔ صحیح۔ قومی لحاظ ءَ گوشگ ءَ، ہاں۔ ادب و دگہ چیزے نا۔ ہاں، مطلب علمی لحاظ ءَ وتی جاگہ کہ تو چچو مزن تئی وانشت مطالعہ چچو مزن، چچو کہ، ہاں، مزن، ہاں، صحیح۔ ہاں۔ صحیح۔ بلے باید ما وت ما وتا یک بہ بیں نا۔ تو من گوشاں، نا، اسحاق چہ من جہلتریں، تو گوشے، نا، نثار چہ من جہلتریں، مئے مستریں مصیبت ہمشی۔ تو ٹیچر یے، استاد یے، تو وتی زہگانی سرا چنچو مطلب ایجوکیشن ءِ نیمگ ءَ آرگ ءَ دیم دئیگ ءَ، تئی زہگ چنچو تو چے چے وانینتگ وتی زہگاں؟ ما حقیقت گپ جناں اسحاق جان، مئے سرکاری اسکول ءَ وانینگ ءِ جند نی۔ اے گپ تہنا من نہ جنگا آں۔ اے صوبہ پنجاب ہوں ہمے گپ ءَ جنت۔ اگاں بچارے سجا ہمے وڑا ریشو ءَ بچارے ما اسکول ءِ وانینگ ءَ مئے کرا وانگ نی۔ بلے گپ اش ما وتی جندے اگاں ذاتی تو منی جندے گپ ءَ جنے، ما ڈیوٹی کم دیا بلے محنت ما باز کناں۔ گونڈوانی سر محنت منی جند سک باز کا، ہرچی کہ منی زانت ءِ زانگ ءِ مطابق من وتی آ فرض ءَ وتی نبھانا۔ ما ہمے واسطہ کہ منی قوم ءِ چکاں۔ صحیح۔ اے منی جند ءِ چکاں، منی وتی چک من اے کوپگ ءَ کتا برتا، ہمودا چہ کسانی چہ من برتا اسکول ءَ، یاسر بوتا، پدا مصور بوتا، اے گونڈی بلوچ بوتا، جنکو بوتگاں وتی۔ واہ جی، واہ، واہ۔ ما ڈگاری کان میں لوگ چہ بگان منی تو اگا زانے، ہاں، بالکل۔ دور گپڑے راہ نے، 25 منٹ نیم گھنٹے پیادگ راہ ہیں۔ من پیادگ آ زمانگ ءَ بوتوں کہ من تنکا کم، من سواری مواری نیست۔ من اے کوپگ ءَ کتگ، باری پچو کتگ، باری دم برتگ، من دراہ کتگ، بیا زبردست، برتگ۔ زبردست، زبردست۔ ہمے واسطہ من گوشتہ، من آ گونڈو کہ وانگا سجا درآمد ءَ، منی زند کس و سیاد نہ کہ من ڈگاری کنگ بگان ایگا۔ اے من برتگ، من گوشتہ بلی برابر بنگا۔ آ من چک، اے منی چک، آ منی چک۔ گڑا جو مطلب پدا ما کاہیں ادب ءِ نیمگا و پدا ہمے وانگ ءَ گوں ہمگرنچی۔ انوگیں وہد ءَ و آ زمانگ ءَ کہ مطلب شاعری ءِ ادب ءِ عشق بوتا، ادب ءِ دیمرئی ءَ بل، تو ادب ءَ باز دیمرئی کتا۔ آ وتی ادب ءَ گوں مردمانی عشق گیشتر بوتا یا انو گیشتر؟ نہ، آ زمانگ ءَ واقعی گیشتر نہ، 90 دہک ءَ نہ۔ ادب ءَ یک انقلابے اتکگ ات۔ من وتی ہیال ءَ چی کناں، گوشگا ہوں کہ آ ٹائم ءَ تو شاعراں بچار، من ترا نام ءَ نیاہانی حساب کن گوشیں گو۔ صحیح۔ عطا شاد زندگ ءَ، ہاں۔ بیدار صاحب، قاضی ایں، جی آر ءَ، او گل محمد وفا، ممتاز یوسف، ابراہیم عابد۔ ابراہیم عابد صاحب۔ اے تربت ءِ دمگ ءَ؟ جی، ما وتی دمگ ءِ گپ ءَ جنیں کہ ما وتی ترا پیسر گو ما انتہا پسندیں مردم، ما دگہ چکر مکر نہ جتا۔ نہ، ما اے گپ ءَ جست ءَ اتاں کہ بچار آ زمانگ ءَ ما وتی گپ ءَ کناں کہ ما وتی ہمے کلگ کوچگ ءَ نندوکیں مردمے۔ جی۔ ما چہ کراچی، چہ کوئٹہ، دگہ جاہے کتابانی ممبر بوتگیں، لوٹائینتگاں۔ انوں اگر سوشل میڈیا اتکا و ایشی ءَ مطلب مردمانی کتاب ءَ، من نزاناں مردم واناں، تو، تئی، تو ما وانی، تو وانی۔ ما وانی۔ تو وانی۔ ما وانی۔ تو وانی۔ ما بالکل وانی۔ صحیح، صحیح۔ ما بلوچی ءِ کتاب و نیلی من دپا ہر چوڑے کتابے بکپی، ما وانی نی۔ ہاں، ہاں۔ ٹھیک ہے۔ تو کسے وانگ ءِ کہ اے یک شریں رجحانے تئی ہیالا، آ زمانگ ءَ بوتا۔ ہمے رجحان انوں ہستیں کہ مردم تئی کرا نوجوان وانگ، تو کہ چو ٹیچر یے تو چو آبزرو کنے، چارے تئی کرا وانگ ءِ رجحان پیسریگیں وڑا ہستیں مردمانی توکا؟ ہستے، بلے ما مثلاً جیسے کہ ما انوں وتی کر کشے مردم کہ ہرچی کہ من آنگے تیشن کر کر واقعی ما بلوچی ءَ را ما وتی سنگت ءَ را منت کو، من گوڑے اے سکی زیادہ ایشی زر نہ انت، 250، 500 کلدار۔ اگاں ما شما 2000 کلدار بدیں، 2، 4 سال ہمے واسطہ کیتے۔ صحیح۔ اچھا، اچھا، نہیں۔ ہاں، ہاں۔ یا کہ ما مثلا پہ ایشی بھی دل چی بیتی، ایشی کہ 4 کلدار پہ ایشی واسطہ در کہ شت چاپ بھی، گیشتر چاپ بیتے، گیشتر چاپ کو چیز چاپ بیتے۔ من چارم مئے قوم یار، اے وڑیں قربانی دیگہ تیار نہ ایں، سک پرچیا؟ صحیح۔ نہ، دگہ یک چیزے است کہ تئی ہیالا آ زمانگا چو سینئرٹی، جونیئرٹی ءِ کموکے ہما شرف است ات کہ اگاں استاد نہ گوشتگا، بلے پدا ہم تو گوشتے گل محمد وفا ءَ من وتی استاد لیکے۔ انوں اے پشکپتا کہ مردم انوں پورا چو استادی ءِ نام ءِ گرگ مردماں چو پورا بد کیت ءُ اگاں تو کسے استاد گوشے ہم دومی بد کیت کہ بلوچی استاد، استاد پورا شریں لبزے نہ انت۔ تئی ہیالا اے ایشی توکا چی؟ ما ہمے ما گوشیں تنگ نظر قوم، ما ہمے ناتپاکی ہم نہ استاد و استاد۔ یکے گوشا استاد، یکے گوشا استاد۔ استاد ہرابیں گپے کہ ترا یک چیزے سوج دنت، استاد نہ گوشے چی گوشے آئی ءَ را۔ اے وہ بدبرگ گپے، من وتی جند ذہن ءَ گوشے بدبرگ گپے نہ، سکگ لوٹی۔ صحیح۔ چیزے سکگ لوٹی لازم ادبی بی، اگر مستری گری بی، ہر چیز بی، تو یکے کرا ترا سکگی انت، ترا آئی کرا روگ آئیگی لازم انت، ترا وتی واد گوازینگی انت۔ جب تک تو نہ روئے نہ آئے، ترا عشق چون بیائے گوں ہمے سر پر اگاں ادبی بہ بی، اگاں ہر کار ہنرے بہ بیتے۔ ایشی بد برگ مہ بی۔ لبزانکی مردم ءِ واسطہ وانگ چچو المی؟ سک ضروری ہیں۔ نہ وانے گڑا ہچ نہ زان مردم۔ یک مردمی شاعری کنگا بوانی چی؟ سجے ادب بوانی، ادب وانگی، مثلاً چونے کہ یکے غزل سرا اوشتاتا، یکے نظم سرا اوشتاتا، ترا ادب سجا وانگی ہیں۔ ردانک بہ باں، رجانک بہ باں، مثلاً آدگہ چیز بہ بنت، ہر چی ترا وانگی ادب توکا چیز تو باید مرجو آ کہ وانندے آئے و ہر چی وانی شر ادب باید بوان۔ صحیح۔ چونکہ تو وانگ توکا وانے، ما گندے کہ یک چیزے ما مارگا کہ مئے کرا گونڈوان لٹریچر نہ بوگے برابر ہے۔ گونڈوانی ادب مطلب تخلیق بوگا نہ ایں۔ گونڈوانی چونکہ اردو ءِ کہ استیں لٹریچر ءِ تہا نونیال وڑیں کتاب اتکگاں، مئے کرا ہم نودربر و دگہ لہتے کتاب بوتگاں، چاپ بوتگاں، بلے بند بوتگاں۔ گونڈوانی سرا وڑا کار نہ بیت۔ ایشی سوب چی؟ مردم پرچا مطلب ادبی مردم گونڈوانی لٹریچر ءِ سرا یا تاکبندانی، میگزینانی ہما کہ شوکاراں، آ اے نیمگا دلگوش داری نہ بیت۔ باید اصل پر زمانی ءَ چونی دلگوش، انو تو کت کو نہ کنے، مثلاً پہ ما باید شاعری ما اے کار وتی وت و من کت کو نہ کنے، اے ادارہانی کار ہیں، ادارہ بکناں۔ یک کہ ایشی مئے کرا ادارہانی۔ دومی ایشی مستر مستریں گپ سرجن زانی چی ہیں؟ مئے نونہالانی کہ تو گپ جا، ما لیکوانی کہ گپ جا، اے سجا کہ مئے وہدیں زبان و ادب کہ اسکولاں کہ بنگیج نہ بی، وانینگ نہ بیتیں، گڑا گونڈو چہ کجا شوق آ نہ بیتیں؟ گونڈ چہ مستریں سبب ہمش کہ اسکولاں تئی وانینگ نہ بی، مئے زبان وانینگ نہ۔ اگاں مئے اسکول چہ ما، اگاں بین ہمدا چہ پنچا ما، چہ قاعدہ چہ پنچا ما اگاں گرے بوانتیں، مثلاً ریش مرچی انو گیشتر بوتگا مئے ادب ءَ۔ کہ آن توکا پہ گونڈوانی واسطہ بھی کار کنگ بوتگا۔ صحیح۔ پہ لئیکو نازیکانی واسطہ ہوں کار بوگ بیتا۔ اے گونڈوی چیز ہے نا، مثلا پہ اے ہاں۔ نو قاضی وڑیں مردم شعر و مثلا لئیکو ہم چلنی واسطہ، ہاں، دگہ شر دگہ چیزے۔ ہاں، اچھا۔ بالکل۔ اچھا، شر، ایشاں چہ ابید مئے کرا اے نوکیں جدید دنیا کہ آگا، انٹرنیٹ ءِ زمانگ ءَ دگہ سماجی زند ءِ تہا تئی ہما کہ سماجی اقدار ءَ، سوشل ویلیوز ءَ، آہانی تہا تو چی بدلی گندے، چی پرک گندے، چی پش کپتگ؟ تئی کرا آ شر، آ واجک، میار، باہوٹ۔ شتگاں اسحاق، شتگاں۔ من ترا پیسر ایشی اے مثال دا۔ من ترا گو ما جب تک وت ما وتا ما نہ گوشی کہ ما برابر ایں، گڑا اقدار چہ کجا بچاں؟ انو منا تئی دوستی بی، ترا منی دوستی بی، ملک چلو سیادی قومی بے۔ ما و چونے یک بدیں، ما یک بلوچے گوشے، ما یک شلوار چوک، بعد ما و یک شلوار چوک بوتینے۔ بلے ما گندگا وقت کہ نوک بیانے، جیسے کہ تو گوں مرچی ٹیکنالوجی و سائنس زمانگیں، عقل ہوں، ہوش ہوں مردمانی گیشتریں، تعلیم و علم ہوں گیشتریں۔ بلے بے ناتفاقی بچار ما ہمیں تعلیم یافتہ مردم یک دومی مارا بودشت نی۔ اے چیا ما وتی اقدار بے حال کتگاں۔ ما وتی میار جلی، وتی دوستی، وتی مہمانداری، شتر شتر چیز دوستی ایں۔ انسان دل توکا دوستی کہ گار مبی، قوم توکا دل دوستی کہ گار مبی، قوم وت چونے دیما رو ترقی کرتے، تو منی کارا کائے، من تئی کارا کائے، یہ سچ سچ ہے، بس دوستی ہے، دوستی کہ ختم بیگا ہیں۔ ہاں، تو ہمیں مثال بچار کہ یک مردم یا آ زمانگے مطلب کرنسی یا زر ما چہ وتی پیریناں اشکتگ کہ باز کم کارمرز بوتگ۔ بالفرض ترا ڈگارے کشگی بوتگ، ترا کہ استیں مردماں زر دیگ ءِ حاجت نہ کپتگ۔ تو توار پر جتگ کہ منا وتی ڈگارے کشگی ایں، تو 10 مردم اتکگ تئی ڈگارے کشتہ داتگ۔ ترا کاپرے بندگی ایں۔ بالکل۔ آ مردم تو وتی میتگ ءِ مردم توار پر جتگ، 10 20 مردم اتکگ تئی کاپرے پر بستگ۔ بلے نوں من سرپد نہ بیں کہ ترا اگاں کاپرے بندگ بہ بیت، تو تاکہ زر مہ دیئے کارمرز مہ کنئے، تئی کاپر بندگ بیت۔ مئے دوستی دل ءَ شتہ، مئے غیرت شتہ اصلا۔ ما وتی اقدار یلہ داتگاں۔ حالانکہ ما چو تعلیم یافتہ ایں، انو بے تعلیم جند نی۔ مئے بلوچانی توکا ما اگہ بچاریں بے تعلیم بالکل کم ایں انو۔ اگر شہر سروے بہ بی نا۔ ہاں۔ انو مئے کرا تعلیم ہستے، اے اگہ تعلیم کنگا مارا ہچ نہ داتا۔ مئے انگا اقدار پولتگاں۔ گڑا ماسٹر صاحب، اے کہ تئی کسے سماجی اقدار آہانی پدا واتر ہارگ ءِ واسطہ کسے تو چہ پدا واپس کہ بیا ہاں یا امکان ہست کہ بیا ہاں؟ کہ تعلیم وتی کرا پیسرا یا زمانگی بوتا مردم گوشت بے تعلیمی مردم نزاناں دستا چہ روگا۔ انو تو گوشگا اے بلائے پدا پر امیدیں گپے تو چہ بلوچ کرا بے تعلیمی مردم نے۔ نہیں، انو نہیں۔ گپے۔ ہاں۔ بلے انگت تئی کہ استے سوشل ویلیو، سماجی اقدار کہ استے دستا روان۔ گڑا ایشی ءِ دوستی و زبردست زور و پیدا کنگ نہ بی۔ جی، ہاں۔ زور و پیدا کنگ نہ بی۔ زور کہ پیدا نہ بی، گڑا تو چون مطلب ایشانا پدا واتر چون کایا؟ ایشانی اے بھی جہدی چیز ہو نہ انت تو۔ ہاں۔ اے جہدی چیز نہ کہ تو پہ جہد چونے تو دگہ یکے دل توکا محبت پیدا کن پہ وتی واسطہ۔ صحیح۔ سرپدے؟ بعد ہر یکے و بیچاری کہ ما بلوچ یک غیرت مند قومے، یک پر مہریں دلے دارو کہ شے مرید نسل ما، آنی نسل ما، ما مہر محبت چہ بنیاد ءَ گون ایں۔ بعد ہر یکے وت بچاری چیز کس کنونس کنگ نہ بی پہ دوستی واسطہ۔ صحیح۔ صحیح۔ ہر یکے وت اے سوچا بداری وتی، اے شتر جی وتی ویلیو وتی اقدار بعد بے حال مکن، بے حال کن ما گار بیں گڑا رویں۔ شاعری توکا تئی کہ استے گیشتر ہما کہ تو فوکس کتا یا چی بوتا، تو تئی داخلیت ءِ درشانی گیشتر یا اگاں نہ تو خارجیت پسند شاعری؟ ما گوشاں اندری ایں منی۔ ما اندری گیشتر ایں، ما وتی درشان۔ جی ہاں، وتی، ہاں، جی ہاں۔ ہاں۔ گڑا آ درشان گیشتر مطلب رومانوی رنگا، عشقیہ رنگا بوتا یا اگاں نہ دگہ مطلب قومی و راجی و دگہ چیز ہم کہ استعمال تو؟ دوئینا بوتا، اسحاق جان، زانے گپ چے کہ ہرچی تی اندری مرد، ما وتی گپ جنگو تو منا جست کو۔ منی اصل منی اندرے دوستی وطن بی بی لازم، وطن گپ جنا، وتی قوم گپ جنا، وتی زبان و لینگویج گپ جنا۔ صحیح، صحیح۔ دوستی مہرم پہ آوڑیں عاشقی ءَ کہ جنک ءِ زلف ہمچی نازینک بی۔ منی ہیال ءَ وشیں شاعری، ما وتی زند ءَ گوشاں، بگندے باز دوست بی منی گپ ءَ کس ہمچی مکنت، باور مکن، اتفاق مکن۔ شما چونکہ ونتا سید ہاشمی ءِ رہبند ونتا، آئی ءِ نبشتہ رہبند، شما گیشتر کجام چیز ءَ، سید ءِ چیز ءَ را تپاک کن ئے نبشتہ رہبند ءِ سرا کہ اے سید راست نویسگ ءِ کہ بابت ءَ گوشے، یعنی آبانی کشگ ءِ کہ گپ بوگ ءَ۔ شما وت چی گوشے؟ شاعر۔ 100%، 100%۔ اصل ءَ من گوشاں و مارا و گیشتر اگر ترقی چیزے داتا، مارا سید ءِ رہبند۔ رہبند، جی ہاں۔ ادب، تئی مطلب لٹریچر۔ آ کہ مکمل ہے، مارا نہ رومنی ضرورت ہے، نہ دگہ یک چیزے۔ ما وتی ای چیز انچے کہ ما ایشی سے ما ترگو ای رہبند مارا نو پی ایچ ڈی سر کتا، ایم فل سر کتا۔ رہبند ہمیں نہیں میں؟ ہمیں رہبند ہے کہ مارا سر کتا۔ اگر شر میں واسطہ کار کنگا، مارا دیما برگا۔ اول ای رہبند میں ماہتاک کہ چاپ بوگا، ای ماہتاکانی توکا سید ءَ وہی آب کشتگا، بلے ای ماہتاکانی توکا ای ہمیں آب، 12 آب پدا انگتا گون ہم بو۔ غین کارمرز بی، خے کارمرز بی، فے کارمرز بوگا ہے، وہدے سید کہ است ایشانی ہلاپ ہے، سید گوشی کارمرز مبا۔ سید سک خلاف، بلے بس، خاموش صاحب، منی حالا سید اچو بھی آئی خلاف نہیں، یہ آگا آباں ما مثلاً دری اگر لفظ چیزیں میں کہ ربیتے ما آئی اگر بلکہ منی حالا ایبوار نہ بھی مردم۔ تو اے کہ مئے بلوچی ءِ پدا کائیں نیمگا چاچ ءَ، بتل ءَ، ایشانی سرا تئی ہیالا کار ءِ ضرورت ایں کہ ایشانی سرا پدا کار بہ بی، در جنگ بہ بی، یا تئی ہیالا چوشیں گنجے دگہ پش کپتگ کہ لہتے مردماں اے باز حدے ءَ چاپ کتگ، اتکگ غلام فاروق، اسحاق رحیم، دگہ مردماں کسے چاپ کتگ، آورتگ دیما۔ مطلب بازیں دمگ کسے بلوچ و دنیا ءَ تالان ایں۔ تئی ہیالا ایشانی پش کپگ ءِ یا گار بوگ ءِ چنچو چی است؟ ہاں، بچہ ہما تو گپ جان رہبند ءِ کہ سرا اتفاق نہ کنے، و لازم پشت برد پش کپنتے، جیسے ما بگوشی مریانی گپ ما بجنے۔ ہاں۔ بلوچ انت تو۔ مثلاً سرائیکیانی ما گپ بجنے کہ بزدار، اے بزدار نشتگاں، سکو سلیمان ءِ بہ بنت، مطلب اے دگہ سیر بہ بنت، خاص کیلے، ماس کیلے، آ سیرانی۔ حالانکہ زبان ءِ ہمے وڑیں لہجانی فرق ایں۔ بلے آ کہ وہدی رہبند سرا اتفاق نہ کن، گڑا لازم پشت پش کپاں۔ ہنو مئے رہبند چیچو ترقی کتا۔ انو بگر ای رہبند کہ ما سید ءَ گوشیں کہ ما لکھنی وانی، ایشی چہ علاوہ دگہ چوشیں رہبندے کجا است کہ آ بیت ای جاگہ سر بہ بیت؟ نی نا۔ و اگر نیست گڑا ہمشی سر اتفاق بکناں۔ اے دگہ قوم پارسی ہما بچاریں۔ پارسیانی توکا بھی لہجہ بازیں۔ بلے آہاں وتی لیکوڑ، یکے لیکوڑ سر آہاں اتفاق کتا دیما روگا۔ مئے لیکوڑ بازی یکے وڑا بہ بیتی۔ لہجہ ہر کس ہر کس بیتی بہ بیتی وتی زبان گوخی گوشن شر، گوخی گوشن شر۔ آپ گوشن شر، آف گوشن۔ مانا یکے ہے، بلے رہبند کہ ایشی، ای رہبند تو رہبند ہمیں بھی۔ رہبند، جی، جی۔ مئے کہ پدا کا شاعری نیمگا ما گندی کہ مئے نوکیں ورنا کہ آئیگا شاعری کنگا، ہاں۔ گیشتر رجحان میل گوشے ہمیں وڑیں کہ ہر یک نوجوانے کہ شاعری کا آ گوشی کہ است منا گوشندہ گوشی۔ اے چونیں مطلب تئی ہیالا یک میلے آ زمانگا ہم بوتا؟ بوتا، بلے اے چیز منی ہیالا پرمائش سرا نہ باں۔ نہ، ما اشکتا کہ تربت ریڈیو گیٹ دپا بازیں شاعری پانک ہم بوتا آ زمانگا۔ صحیح گوشے۔ راستے؟ بالکل راستے۔ بوتگاں راہ گوشے۔ لازم میک چہ نہ بنتی من نیلیں۔ آؤ۔ آؤ۔ بلے بچے ہر چیز وتی مانزمان وت ہیں۔ آ کہ شر ہے، آ بالکل پشت پش نہ کہ پیر نہ بیا، گوشا گون بی، مثلاً گلوکارے گوشاں، ہر کسے گوشی۔ ما وتی مثال دیں۔ ما انچی دل پروشی بیتگوں، ما حالانکہ من چاہتا۔ تو بلائے دل پروشی، سے ڈائری ورتے سکے، سکے۔ من شعر دیر چہ کس نہ گوشتگاں۔ انو منی یک شعر نوکی تنی انگا ریکارڈنگ بھی نہ بوتا۔ ہما خیر جان بامنی من ترا گو آئی چہ علاوہ کہ واجہ کامران دادا گوشتا، کیپ بان چاراں قدیں چم یک دو جاگہ محفل توکا جتا، شر جتا۔ ہاں۔ ایشی ما نو آتکو پیر من ریش اسپیتا، من چوکو تیز روپی من نواسک بوتگا۔ بلے ما یہ چیز بے دل نیارتا۔ اچھا، بہت چیز یک چیز کہ اگر وقت شر بھی، آ ایر ون نبی۔ تو مطلب یہ واہگ نہ داشتا من بے زندگی آ۔ ما گوشتہ من یکی گوشی شر، اگر نہ گوشی شر، بگو چیا ما بگندے مرتو من میرا کا چپاس بگندے من گوشت ہر کسا۔ واہ۔ من وہ یادا دیم برگی، من وتی جند و دیم برگی نہیں۔ صحیح۔ ضروری نہیں ادب انو من زندگو اشتاپی، اشتاپی و نہیں، ادب توکا اشتاپ پر ضرورت من یارا نہیں۔ صحیح۔ انچو نہیں، آ چیز کہ چیزی بھی دیم گوشوک مچی۔ اشتاپ مردم مکن۔ صحیح۔ مرگ مکن کہ این ختم کہ جب من نکشتے اعلان نہیں، یہ گپ مقصد دا ما وڑ بو۔ صحیح۔ ہاں۔ بالکل۔ اور دگہ ہم، دگہ یک عجب ٹرینڈی یک ہم دیما کہ باز شاعر ہم نہ انت تو منی اشکنگا۔ مچی، مچی وڑی۔ ہمیشہ پدا گڑا مارگ کناں کہ تاکہ ریڈیو اسٹیشن دیما اوشتا چک بل شعر نہ بند کرنے۔ ہمیشہ۔ تو ہچبر ریڈیو وت شتگے مشاعرہ دیوان؟ ما نہ شتگوں۔ بہ ما نہ شتگوں۔ حالانکہ من سنگتاں گوشتہ ما نہ شتگوں۔ چارتے بل دی لاتے۔ تو منی حالا چون یا پبلک پروگرام اے وڑی چیزاں اوائڈ کتا نہ شتگے؟ سک باز کم شتگوں جی، سک مطلب باز کم دیستا۔ نہ، سک باز کم شتگوں۔ 8، 7 سال تربتا بوتگا۔ اے کر گورا دیوان بوتگاں، بلے من ترا باز کم دیستا اے دیوانانی۔ و ایشی مطلب ایشی کہ تئی یک اندری دلپروشی ہم بوتا۔ نوں کہ است تئی انٹرویو ءَ چہ زانگ بی کہ کش و کر ءَ چہ لہتے مردمانی ہم دلپروشی ءِ چیز ات۔ سبب انت، جی، راست، صحیح گوشے، ہاں۔ بلے نوں انچو وہد ءَ چہ پد نوں تو اے چیز ءَ را کسے مارے کہ من ءَ دلپروش بوگی نہ ات۔ من رد کت، اگاں من کہ استیں وتی ڈائری ءَ نہ مسوت کہ دلپروش مہ بوتیں، نہ ما ادب ءِ توکا اگاں شرتریں کردارے ادا۔ سک باز، سک باز است۔ آؤکیں وہد ءَ تئی وتی جند ءِ ایجوکیشن ءِ حوالہ بہ بی، ادب ءِ حوالہ بہ بی، سوسائٹی ءِ حوالہ بہ بی، تئی کرا وتی یک ویژن یے، یک کارے، انچیں چیزے تئی ذہن توکا است کہ تو کنگ لوٹے، یا ادبی حوالہ اگاں بچارے یا ناولے نبشتہ کنگ لوٹے، یا وتی افسانانی کتابے چاپ کنگ، یا وتی شعری کتابے چاپ کنگ، یا ادبی گلے جوڑ کنگ، چونیں مطلب کاراں؟ ما ادبی گون، ادبی گلانی گون باز کو ما انگا ہمے زوتاں چہ ما لت یک دو سال ما وتی ادا من جگر کن من نشتگ تے مئے کرا بہارگاہ ادبی مجلس نام پہ تو اشکتا بہارگاہ۔ جی، جی، ہاں۔ ہنو یک دو سال ما یلہ داتا۔ اچھا۔ او پدا دا کراچی توکا دا لبزانکی چاگرد، رژن لبزانکی چاگرد توکا ما بھی ممبر ہیں گوشتے۔ گونے، یا گونے۔ روک نے جی، ممبر ہیں۔ نہیں کہ لبزانکی گہبودی گل شما جوڑ کو تو شما لاتے سنگت 91 زمانہ یاد کہ کراچی آ۔ گڑا ادا کئے و کئے شمارا مردم دچار کپتاں، ہما کمو یاد ءَ بگوش، چونی شما دچار کپتے، کئی کئی گوں دچار کپتے؟ ما اتکیں واجہ لالا حضرت شاہ اشکتگا۔ جی ہاں۔ ما چونی حضرت شاہ کرا اتکیں۔ گڑا ادا چہ پدا مارا واجہ صبا دشتیاری صاحب ما دپا کا قیام اے شاعر قیوم پناہ سید یکے است۔ جی، جی، ہاں۔ او مئے انگے اصغر آزگ، اصغر آزگ صاحب ءَ۔ نظر محمد نظر یکے است۔ ہاں۔ او ہما فتح محمد نامے نی است، منی ال ملی رگا۔ یکے وہ تو موسیقار ہے، فتح محمد نظر۔ رضا یار، کریم رضا صاحب، کریم رضا، کریم رضا اصل میں دیمی مرد کریم رضا ہے، صحیح کچے۔ شما اتکے چو ادبی تر و تاب یاد آتکے؟ جی ہاں، ما ادبی تر۔ کئے کئے؟ ما یک ما نثار انجم، پیر ملکی باگی، پیرل ملکی باگیا، فقیر نصیر نامی نی یکیا، ہاں۔ وفات بی بزکا۔ آ شاعر نے، آ ادیب یا ادب لکھوکیا، یہ شاعری من کم کتگا۔ رجانک وغیرہ۔ رجانک کتگا بزگا۔ نو کہ ہمشی اے میں بندات شروع ہے، ما شر شاعر بھی نہ تھے۔ بلے گپ چے میں عشق میں دوستی ہے کہ ما بیائیں، کب کہ بچکر دنیا بچارے، وتی ادب بچارے، میں ادب بر کراچی چونے۔ واجہ مراد ساحر صاحب کرا ما شتگ تے چکرا، واحدہ میں کرنے، ما اتکے ما بلائیں دیوانے کو جمیل مگسی گونا۔ ہاں۔ کہ واجہ رشید صاحب گلوکار، واجہ عبدالستار برات۔ جی، جی، ہاں۔ قادر ءَ آ ٹائم ءَ، یا ٹائم ءَ گوشی ملا بیتا، بلے آ ٹائم ءَ ریشی تراشتے تا، مئے سنگت ءَ گوں۔ ہاں۔ ما یا شر دیوانے ہم دکو۔ ہاں۔ اے بلوچ حال ہست نا؟ جی ہاں، بلوچ حال انگت ہست۔ ہست، جی ہاں۔ ہم دا ما دیوانے کو، ما 10، 12 روچ نشتے ہم دا۔ شما مطلب، اے ادبی تر و تابی کہ ما ادبی مردمان بگندے۔ ہاں۔ باز جوان، واجہ نثار انجم، جوانیں گپ و تران گوں تو بوت، نوں ما گڈسرا کائیں تئی شاعری نیمگا پدا تو مئے چاروکاں و گوشداروکاں وتی لہتے شعر اش بکن۔ منت وار۔ گما کوراں زہیرانی گلانی۔ واہ۔ گما کوراں زہیرانی گلانی۔ صدا یکاں توامیں بلبلانی۔ صدا یکاں۔ توامیں بلبلانی۔ واہ۔ جبینا آس روکیں جنگلانی۔ جبینا آس روکیں جنگلانی۔ جبینا آس روکیں جنگلانی۔ ہدا پہریزگا بیا جنگلانی۔ واہ۔ ہدا۔ پدا بوشیں۔ جبینا آس روکیں جنگلانی۔ ہدا پہریزگا بیا جنگلانی۔ نہ منتا ہچ دگہ کہدار کہچر۔ نہ منتا ہچ دگہ۔ کہدار کہچر۔ کدو ستکاں کپوت و شانتلانی۔ واہ، واہ۔ کدو ستکاں کپوت و شانتلانی۔ پرے رنگیں دیارے رنگ و دروشم۔ پرے رنگیں۔ دیارے رنگ و دروشم۔ کیا توسیپ براہی سنبلانی۔ واہ، واہ، واہ۔ کیا توسیپ براہی سنبلانی۔ پدا ہون رنگ مسکیں، پدا ہون رنگ وشبوئیں دیار انت۔ پدا ہون۔ پدا ہون رنگ۔ پدا ہون رنگ۔ ہون، پدا ہون رنگ مسکبوئیں دیار، وشبوئیں دیار انت۔ نثار ہون شانگائیں گلگلانی۔ واہ، واہ، واہ۔ ہسٹری میکر بلوچی۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔